خاص کر منی دوستاں، مردم اولاد مرگ سکیں مزنیں چیزے، سکیں گرانیں مصیبتے۔ مردم مات پت مرتیں چو آئی نہ توریتیں، آئی برات بمریتیں آئی انچو نہ توری، آئی کس و عزیز درو بمرنتیں آئی انچو نہ توری، بلے آئی وہدے کہ آئی چک مریتیں آئی سک توریتیں۔ آئی چک وہدے کہ مریتیں آئی سک توری۔ ہمے واسطہ اللہ تبارک و تعالی اے مردمانی کہ چک مرنتے مزنیں ثواب جوڑ کتا آئین واسطہ۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث روایت کتا امام بخاری و مسلم، گوشتے ہرچ مسلمانی سئے چک بمریتے، گڑا آس دوزہ آئی نہ سوچی، مگر ہما قسم کہ اللہ وارتا۔ بجا ہمینچو دست بر کنتے آس آئی چی اللہ قسم وارتا وتی قرآن، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا۔ اللہ قرآن گوشگے، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا۔ بزاں شمارا چی درست جہنم توکا گوزی۔ چتو اے توکے گوزگ ہمشی چیا پہر صراط وہدی کہ جنگ بیتے جہنم سرا جنگ بینا۔ وہدی کہ تو گوزے پہر صراط چی ہمشی اللہ آیات معنی ہمشہ۔ بزاں لازم تو گوزے چہ جہنم سرا چی۔ اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم گوشگے، ہرچ مردمی سئے چک بمریتے، آئی آس دوزہ نہ سوچی، مگر ہما قسم کہ اللہ وارتا۔ بزاں آئی پہل صراط آئی گوزگی۔ آس دوزہ مردم نہ سوچیتے، آئی کہ سئے چک بمریتے۔ و دگہ حدیثے فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم مسلمان سئے چک بمریتے، اللہ تبارک و تعالی آیاں گوں وتی مات پتاں درستاں جنت داخل کن، اگاں آ بالغ نہ آ چک۔ آ مردم سئے چک بمریتے، آئی بالغ نہ آئی چک، اللہ تبارک و تعالی چکاں گوں مات پتاں جنت داخل کن۔ قیامت روچ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، ہمے چک گوشتنتے جنت دروازگ دپا۔ گوشنتے، یا اللہ، ما جنت داخل نہ بی، داکہ مئے مات پتاں نہ برے گو۔ گڑا اللہ تبارک و تعالی اینو است گوشیتے، برو شما گوں وتی مات پتاں جنت داخل بی بیے۔ اے روایت کتا نسائی والبیہقی، اے حدیث۔ و دگہ یک حدیثے صحیح بخاری و مسلم ہستے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، ہر جنینی سئے چک بمریتے، آ یک حجابی بینتے آئی واسطہ چہ جہنم آسا۔ بزاں آئی نیلنتے وتی ماتا کہ جہنم آسا بسوچی۔ گڑا یک جنینی ہمدا گو، یا رسول اللہ، اگاں مردم دو چک بمری؟ گوشتی، دو چک بی۔ اگاں دو چک مردمے مریتے، آئی بھی ہمے ڈولا آس دوزہ نہ سوچیتے۔ و باز مردم جست کن، گوشتے، شر، اے حدیثانی توکا اتکا کہ آ چک بالغ نہ ہاں، بزاں دنیا کسانے، بالغ نہیں۔ و انچیں حدیثاں اتکا نی ما پیش کتگاں، سئے چک، اگاں دو چک، شر، آ مردم یک چکی مریتے، آئی ثواب نہ رسی؟ آئی بھی ثواب رسیتے، آئی بھی ثواب رسی۔ سنن نسائی روایت کتا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، ان اللہ لا يرضى لعبده المؤمن اذا ذهب بصفيه من اهل الدنيا فصبر واحتسب بثواب دون الجنة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، ہرچ مردمی یک عزیزے، یک دوستی بمریتے، اللہ اب تبارک و تعالی یہ چی ثواب داں؟ گوشتے، آنچو صبر بکنتے، پہ شرط صبر بکن، او ہمیں وتی توکا بگوشی، اشانی ثواباں اللہ تبارک و تعالی منا دنتے۔ گوشتے، اللہ تبارک و تعالی آئی جنت گڑا داخل کن۔ اشی ثواب ہمشی، آ مردم یک چکی بمریتے، آ صبر بکنتے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اللہ تبارک و تعالی بغیر جنت دگہ ثواب آئی نہ داں۔ دگہ بزاں کمترین ثواب اللہ راضی نبی وتی بندہ واسطہ مگر جنت۔ آئی جنت دنتے۔ او منی دوستاں، اگاں ما بچاریں، اے مصیبت اولی چیز ہمشے، اگاں تو مصیبت سر صبر کنے، بزاں ترا ایمان ہستے اللہ تبارک و تعالی قضاء و قدر سرا۔ آ چیز اللہ تبارک و تعالی تئی قسمت مقدور کتا، اللہ تبارک و تعالی سرا لکھتا، وہدی تی مصیبت تی سرا کہ تو صبر کنے، بزاں تی ایمان پکائیں چیزا۔ تو زانے اللہ تبارک و تعالی امرے۔ اللہ تبارک و تعالی چیز لوٹتا منی سرا۔ ترا صبر کنگی ہے۔ بچا مصیبت انچو بھی مردم سرا اتکا۔ اگاں آ صبر کنتے، آئی ثواب رسیتے، اللہ تبارک و تعالی آئی چہ راضی بیتے۔ اگاں آ مردم صبر نہ کن، مصیبت و اتکا تی سرا، تئی کسی مرتا، صبر نہ کنے، کفر کنے، تئی ثواب بھی رونتے، ترا گناہ پانگ بھی۔ گڑا چی فائدہ تو یہ چیزا حاصل کنے؟ گڑا عقل ابر ہمیشہ من دوستاں، مردماں کہ عقل ہستے، آ صبر کنتے مصیبتانی سرا۔ و اگاں ما منی دوستاں صحابہ کرامانی، تابعیانی شان زندگی بچاریں، مگشے سبحان اللہ، آیانی ایمان کجا و مئے ایمان کجا؟ و انچو من گوستگیں بھی مجلس گوشتگا گروگ جائز ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم گریتا، گوشتگی گروگ یک رحمتی مردم واسطہ۔ اگاں تی کسی مردمی مریتے، دوستی مری، مصیبتی کہتے، گروگ جائز ہے۔ بلے کجام گروگ جائز نہیں، مرچی انشاءاللہ ما ظاہر کنیں۔ گڑا اولی چیز منی دوستاں واجب ہمیشہ آیانی سرا آ صبر بکننتے۔ دومی قسم انچیں چیزاں نبی صلی اللہ علیہ وسلم حرام کتگاں، بلے بازیں مردم کنگے انت مرچی۔ آ حرام دین اسلام ءَ، آ جائز نہ۔ مسلمان باید این چیزاں چی دیر بباں۔ باز مردم این چیزاں کننتے۔ اولی چیز ہمیشی منی دوستاں، عربی گوشنتے النیاحہ۔ النیاحہ چی؟ گریتے جنین آدم خاص کر، بلے آواز وتی برز کن۔ بلوچ گوشنتے موتک کن، موتک۔ و خاص کر پیسرا گوشتے مئے ملکاں بیتا، اگاں کسی مرتا، جنین زر داتگے، آتکے، آرتگے نا، موتک ای استا گوشگ بیتا، صحیح ہے، مئے پیریں بگوشاں۔ انچو ہے؟ پیسرا گوشتے اگاں کہ مرتا جنین آرتگے کہ بگرو وائنی مردماں، پرسا ہاں، ای استا گوشگ بیتا موتک۔ زہیروکی جتا۔ تاکہ مردم بگرے وان۔ اے ٹیم واجب چی؟ مردم تسلی بدن، پرس ہمیں واسطہ ہے نا۔ پیسر انا جنین آرتگے کہ مردم بگرے وائنی۔ اور نبی صلی اللہ علیہ وسلم حدیث گوشی، صحیح مسلم، سنن بیہقی ہستا حدیث، گوشتے، اربع في أمتي من أمور الجاهلية لا يتركونهن: الفخر بالأحساب، والطعن في الأنساب، والاستسقاء بالنجوم، والنياحة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، چار چیزاں ای جاہلیت عملاں، ای دین اسلام عمل نہ، ای جاہلیت۔ گوشتے، منی امت بلے باز مردم بزاں شے یلو نہ کنت این چیزاں۔ اولی چیز گوشتے، الفخر بالاحساب۔ نندت مجلساں تعریف کن، منی پیرینا چو کتا، منی پیرکا چو کتا، منی پتا ای ڈولا کتا۔ بچا اگاں مردم گوشیت ای چیزا پہ اخبار، بزاں پہ مردمانی ظاہر کنگ واسطہ پروا نہیں، فخر مکن ای چیزا۔ بزاں دگران چی مشتر، میں پیرینا ای ڈولا کتا، منی پتا ای ڈولا کتا، و دگرا کم سمجھیتے۔ و ای چیز منی دوستاں مردمان توکا دشمنی پیدا کنتے۔ ہمیں واسطہ ای جائز نہیں۔ و دومی چیز الطعن فی الانساب۔ الطعن فی الانساب تو کچھ پلانی، سبحان اللہ، خاص کر میں بلوچان کر رہے باز ہیں۔ تو پلانی ذات چی؟ ہاں؟ پلانی و مچینی، من لوٹے نام بگرے۔ صحیح ہے نا؟ پلانی ذات و چوشی، پلانی آ ڈولے، ای آ و چی، پلانی چوکے، یہ جائز نہیں۔ یہ درو جاہلیت چیزاں۔ اللہ تبارک و تعالی فرمائنے، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ گوشتے شمارا چی شترے، دوسترے مردم اللہ کرا کہیں؟ تقوی دارے۔ ای کہ ایمان ہستے۔ ہرچی تو بکنے ای ذاتا، اگاں یہ دین نیست چی کنے؟ ابو لہب رسول اللہ حقیقی ناکو بیتا جہنم آئیں۔ بلال حبشی غلامی بیتا جنت آئیں۔ اے گڑا جائز نہیں منی دوستاں۔ و سیمی چیز الاستسقاء بالنجوم۔ الاستسقاء بالنجوم چی ہے؟ مثلاً گوشنتے مرچی ہور بیتا پلان استار سببا، پلان استار درتکا ہور بیتا۔ اگاں پلان استار در کیتے گڑا ہور بیتے۔